امیدوارم که جور، صحتمند، سرحال باشین در هر جایی که هستین. خب دوستای عزیز، شما را خوش آمدید میگیم در یک نو ویدیو که امروز روز کریسمس هسته، روز جمعه. دیگه خب عزیزا، امروز اگه کریسمس که استه در کلچر از ما نیسته، به خاطر ازو بچه ها که یک لحظه از یک خانه میشه، دلخوشی میشه، یک لحظه از هم جمع میشه، یک محفل می‌گیری یا یک لحظه جشن می‌گیری. یک نعمت برای آدم که با صحتمندی و صحت کامل آدم گردی اولادای خود دیگه یک دلخوشی مونه. اگر چنین کلچر نیست، دوستا زیاد مثلا بعضی ها شاید قار شونه که این کلچر از ما نیست. دیگه این به خاطر که یعنی تقریبا 8 ماه میشه که ما هیچ وقت تا حال یک محفل نگرفتیم یا مثلا به خانه کس نرفتیم. دیگه به مو خاطر ما گفتیم یک بهانه میشه، یک گردی هم جمع میشه، یک لحظه مثلا یک گیفت می‌خری به دوستا، بچه ها. دیگه دلخوشی میشه بچه ها، یک خیلی مهمه برای آدم. دیگه ما خواست که یک روز جشن بگیری همراه فامیل خود، شش هفت نفر که هسته. دیگه یک ریزه تری خریدی همینجا، دیگه یک گیفت برای بچه ها خریده. خب عزیزان، دیگه امیدوارم که سر از ما قار نشین. دیگه از ویدیو تا آخر ویدیو همراه از ما باشین، بیننده باشین و ببینید که ما امروز روز کریسمس را چه رقم جشن گرفتیم. خب دوستای عزیز، یعنی دیگه خانه از ما، یعنی که تری از ما، یعنی گیفت برای دوستا خریده. دیگه امیدوارم که تا آخر ویدیو را ما را بیننده باشین و از ویدیو از ما. خب دوستای عزیز، دیگه اینالی ما اینجا دیروز البته بود که ما یک دانه مرغ گرفته، دیگه یک ترکی گرفته، همین اینالی ما اختنم. البته ای دیروز شی بود که ما ای اخته کردم، دیشاو شی. دیگه اینجا مواد لازم رو ما گرفتم، یک قاشق همزی چیکن اخته گرفتم، مرچی سیاه گرفتم، چای مساله و مرچی دلده یا نمک به قدر ضرورت. دیگه دو دانه پیاز، یک چند دانه سیر، دیگه امیا را همه را رنده کردم. یک قاشق ماست بود، یک قاشق هم رب بود. دیگه یارا میتر رنده کردم همه را بخیره. دیگه اینجی مرغ که ششته دم تمیز، بازی کم کم آو داشت، آو زیر قدی همزی چی کدم، تیشون آشپزخانه. دیگه می پیاز میاز که ما رنده کردم، اینال داخل ازی ظرف دیگه اضافه نم. ایره متر همه موادهایش خوب مت مخلوط شنه. بعدش قدی مرغ یا قدی چی اخته شنه خوب. بعد دیگه نو یه پیازار که ما اینجا رنده کردم همه ایش را دیگه با خوب میده باید چی شونه، جوسر لی جوسر شونه. دیگه یک سه قاشق اولیو اویل سر ازی اضافه نم. دیگه یک قاشق رب سخت گرفته دم، دیگه ایره سرش اضافه کردم. خب عزیزای دل، دیگه امیدوارم که تا آخر ویدیو را ما بیننده باشید، همیشه ویدیو را تا آخر سیل کنید و اگر از ویدیوی ما خوش شما آمد، امیدوارم که لایک را فراموش نکنید. دیگه یعنی مرغ را خوب اخته کنی، خوب باید دیگه موادها که ما زدم دیگه باید خوب مساج بدی، خوب که مخلوط شنه قدی چیکن یا مرغ یا گوشت خرو. دیگه ایره مت سرشی باز محکم کده بیلی که خوب اخته خو بیگره. خب عزیزای دل، دیگه تشکری مونم از تک تک شما که مرا همیشه حمایت مونین، بیننده کانال از ماین. دیگه جهانی سپاس از لطف و مهربانی شما که کامنت های زیبا میدین. دیگه ایره امی سرش محکم کده بال کدم. دیگه یعنی صبایش هسته روز کریسمس که می ترکی را حمیرا جان اخته داده. دیگه ایرم حمیرا داخل داشته، ما اید نبودم. دیگه امو را اخته داد داخل. دیگه از زیادها چیز مواد لازم نداره، فقط سیر، پیاز، دیگه همزی بلگی چی موگه، دیگه زود، دیگه خوب روغن باتر یا مسکه. دیگه امزی موادها خوب باید مخلوط کنی، خوب رنده کنی، جوسر کنی، دیگه همراه مسکه ایره خوب مساج بدی. دیگه داخل داش اشته. البته ترکی که استه خیلی دیر می‌گیره که پخته شنه. دیگه تقریبا 2 ساعت گرفت که پخته شد. دیگه مرغ که استه راحت پخته میشه، 1 ساعت که می‌تونه داش سرخ باشه، 1 ساعت خوب پخته میشه. یعنی که پخته شده، نالی مرغ را داخل شی میلی. دیگه اینجی سبزیجات همراهش گرفته بودیم، بروکلی، کچالو، دیگه ازی کولی‌فلاور، اسپراوت. دیگه امیار همراه ازی پخته کدیم، از اول آو جوش کدیم، بعد دوباره چیز زدیم، مرچ سیاه یا بلک پپر، اولیو اویل، همراهش نمک مخلوط کدیم. دیگه بعد دوباره داخل داش ریشتیم که کریسپی شنه. دیگه خیلی خوب شی کریسپی هم دادک. جای همه دوستا خالی و خیلی عالی بود، خیلی خوشتر شد. دیگه روز کریسمس رم برای همه دوستای خو را تبریک موگیم. امیدوارم که برای همه خوشتر شده باشه. دیگه از مرضی، از کرونا در امان باشین الهی که همه دوستا، همه بیننده ها. دیگه امیدوارم که کریسمس خوب و خوش را تیر کده باشه. دیگه نالی جای شمو دوستا خالیه، ما اینجی نوش جان مونیم. دیگه امیدواریم که تا آخر ویدیو را مرا همراهی کنین. دیگه برای فعلا ما خودیم از شما خداحافظی مونم، ولی ویدیو منده، ویدیو را تا آخر اگر از شما خواهش کنم تا آخر بیننده باشید. جهانی سپاس، تا ویدیو دیگر شما را به الله پاک می سپارم. خدا یار و نگهدار شیم.